روگی، بارڈر روگی، بارڈر ءَ برو، دگہ ملک ءَ ارش کنگی، اودا ارش بکن، بلوچانی گون جنگ کنگی، جنگ بکن۔ اے چی کاریں کہ تو فوجی ئے، تو توفک ءَ یل داتے اور قلم ءَ زرتے اور تاریخ نویسی ءَ شروع کرتے؟ تئی کار نہ ایں، تو ہسٹورین ءِ کار ئے، فوجی ءِ کار، نیشنلزم ئے۔ بلے پنجگور ءِ توکا من دیستگوں ٹرائبل سیٹ اپ موجود است اودا۔ انوں گوستگیں سال ہم دستار بندی بوت۔ من گوشیں کہ بلوچ بے شک یک قومے، بلوچ انتہائی نااتفاقیں قومے۔ ڈاکٹر فاروق بلوچ صاحب ءَ مرچی بلوچ قوم زان و ہر ہما سنگین وانوکے کہ لبزانک وانی، بلوچ تاریخ وانی، آ ہم ڈاکٹر صاحب ءَ سرپدیں۔ ما ڈاکٹر صاحب ءَ انٹروڈکشن نہ دیں، ما تچک ءَ کائیں وتی جستانی نیمگا۔ ڈاکٹر صاحب، ما اے جست نہ کنیں کہ تاریخ چی یے و یک تاریخ دان ءِ کار چی یے۔ البتہ ما اے جست کنیں کہ یک بندپتر زانتے، یک ہسٹورینے و بلوچ ہسٹورینے میان ءَ پرک چی و آ کجام چیزاں کہ بلوچ ہسٹورینے ءَ را یک بلوچ ہسٹورینے جوڑ کناں؟ او واجہ، شمئے اول تو باز من منتوار آں کہ شما منا اے موقع داتگ ءُ منی واسطہ شرف ءِ مقام ءِ کہ شمئے چینل ءِ گوں ما ہمراہ نشتگوں و یک اہم موضوعے سرا گپ جنگ ءَ آں۔ نوں من کائیں شمئے سوال ءِ نیمگ ءَ کہ ہسٹورین اور بلوچ ہسٹورین ءِ تہا فرق چی ایں اور کجا ہما پوائنٹس آں کہ یک ہسٹورین ءَ ہسٹورین جوڑ کن یا بلوچ ہسٹورین ہسٹورین جوڑ کن۔ بچار، اولی گپ ایش ایں کہ بلوچستان ءِ تہا کہ مقامی سطح ءَ راج دپتر ءِ کار شروع بوتا، اے ہمارا معلوم ہے کہ برطانیہ ءِ یعنی نوآبادیاتی نظام ءِ آیگ ءِ رندا اے شروع بوتا۔ انگریز ءِ آیگ ءِ رندا یک کتابے ہمے کرا ثبوت ہستاں کہ آ خانیٹ پیریڈ ءَ نوشتہ بوتا، آئی نام ہے کردگال نامک، کہ آ پارسی زبان ءَ نوشتہ بوتا، آخوند صالح محمد ءِ کتاب ایں۔ آئی رندا پدا انگریز آتکا تو اول کار انگریز کتا۔ ہمے لوکل ہرچنکس کہ ہسٹورینز ہستاں، چاہے آخوند محمد صدیق ایں، مولائی شیدائی ایں، محمد سردار خان گشکوری ایں، گل خان نصیر ایں، جسٹس خدا بخش بجارانی مری ایں، ملک صالح محمد لہڑی ایں، الفت نسیم ایں، یا دگہ ہرچنکس کہ بازیں نام آں، ڈاکٹر شاہ محمد مری ایں وغیرہ، باز نام آں۔ واحد بزدار صاحب ایں، مولانا نور احمد فریدی ایں، عبدالقادر لغاری ایں، ڈاکٹر عنایت اللہ بلوچ ایں، ملک سعید دیوار انت۔ اے یک مزنیں لائن انت۔ بلے یک چیزے ما بچاراں کہ ادا اولی گپ ایش انت کہ ایشانی تہا باز کم انچیں یک دو مردماں کہ آ پراپر ہسٹری وانتگاں، گیشتر انچشاں کہ آنی سبجیکٹ ہسٹری نہ بوتا۔ جی۔ بچار، ہر سبجیکٹ ءَ کہ تو ہر سبجیکٹ سرا تو کار کنے تو آئی کہ است ہما رد و بند ترا معلوم بہ بی، آئی نوشتہ کنگ ءِ طریقہ کار بی، یک میتھڈالوجی بی، آ تو بایدے بزان انت۔ ہسٹری ءِ کہ میتھڈالوجی انت، آ بالکل ڈفرنٹ چیز انت، جدائیں چیز انت۔ آئی تہا بازیں چیزاں کہ است ہسٹورین چاری۔ سپوز ڈاکومنٹیشن انت، ڈاکومنٹیشن ءِ طریقہ کار انت، یکے ہما تحریری ڈاکومنٹس آں، یکے غیر تحریری ڈاکومنٹس آں، جی۔ یکے تحریری سرکاری ڈاکومنٹس آں، پدا یکے تحریری غیر سرکاری ڈاکومنٹس آں، اور ہمے وڑ غیر تحریری غیر سرکاری اور غیر تحریری سرکاری ڈاکومنٹس ہستاں۔ اور پدا پرنسپلز ہستاں ہسٹری نوشتہ کنگ ءِ، بازیں توجیہات ہستاں، بازیں امدادی و ذیلی علوم ہستاں۔ اے درائیں چیزاں اسٹڈی کنگ ءِ رندا تاریخ نویسی بی۔ پدا تاریخ شاعری نہ کہ تو یک خیال وتی ذہن ءَ آورتگ ءَ، یک امیجن کرتے چیزے، پدا ای سرا لہتیں الفاظ شریں، شری، چیا کہ است، ہما شاعری ءِ تہا کہ تو آورتگ ءَ، استعارہ و تشبیہات و دگہ چیز استعمال کرتگ ءَ، آ تخیلات آں۔ تاریخ تخیلات ءِ سرا نہ بیت، تاریخ بیت حقائق ءِ سرا۔ ہرچی کہ گوستگیں زمانگ ءِ آئی بارہ ءَ ما ہچ نہ زاناں، منی کرا سورسز ہستاں، چاہے تحریری سورسز آں، غیر تحریری سورسز آں، ہمائی مطابق من تاریخ نویسی کناں۔ بدقسمتی اے بوتا کہ بلوچستان ءَ ہر وہدے کہ انگریز ادا نوشتکاری کتا، انگریزانی تہا ہم کس پراپر ہسٹورین نہ بوتا، موسٹلی فوجی بوتگاں۔ آنی وتی مول و مراد بوتا، آنی سامراجی عزائم بوتگاں۔ ہاں، بلوچستان ءَ بحیثیت یک حملہ آور آتکگاں۔ تو آنی اولی مول و مراد ہمے بوتا، چونکہ ادا مزاحمت بوتا، 1838 ءَ ادا سک مزاحمت بوتا۔ فرسٹ انٹرنس کہ بوتا انڈس آرمی ءِ، تو آئی دیما بلوچ قبائل اوشتاتگاں، تیرگواری بوتا، مزنیں مردمے جنگ بوتا۔ ایشی رند ءَ پدا انگریز ءَ اندازہ بو، گو کہ آ وتی کار ءَ ساری ہم شروع کرتا، لیکن دیما پدا وتی کار ءِ تہا تیزی آورتا کہ اے قوم ادا کہ نشتگاں، ایشانی واقعی یک تاریخی بیک گراؤنڈے است، اے آسانی ءِ سرا ہمارا اے سرزمین ءِ سرا قبضہ کنگ ءِ واسطہ نئیلاں۔ لہذا انگریز پدا یک فوجی، آئی کار ہمیش جنگ ءِ واسطہ اتکا تو جنگ بکا، سرحد ءَ روگی، بارڈر ءَ روگی، بارڈر ءَ برو، دگہ ملک ءَ ارش کنگی، ادا ارش بکا، بلوچانی گون جنگ کنگی، جنگ بکا۔ اے چی کاریں کہ تو فوجی ئے، تو توفک ءَ یل داتے اور قلم ءَ زرتے اور تاریخ نویسی ءَ شروع کرتے، تئی کار نہ، تو ہسٹورین ءِ کار، فوجی ءِ کار نہ۔ بلے کالونیل دور ءَ ہمے وڑ بوتا۔ ہر چنکس کہ انگریز اگر آئی نام ہم بزوراں، یک مزنیں فہرستے جوڑ بی، راولنسن ایں، آلڈچ ایں، can ایں، ڈیمز ایں، برٹن ایں، ایڈورڈ میکنیل وغیرہ وغیرہ، بازیں نام ہم۔ ریورٹی ایں، رچرڈ آئزک بروس ایں، ہنری تھورنٹن ایں۔ اور ہمے وڑ کہ است، اے ڈبلیو ہیوز ایں، ہارگریوز ایں اور مختلف نام آں۔ اے اتکگاں اور ادا کہ است بلوچانی باروا چیزے نوشتہ کرتگاں۔ بلوچانا باقاعدہ یا تو دگہ نسلانی گوں یکے تو کنیکٹ کرتگاں، دومی اے ہر چنکس کہ کالونلائزر ہستاں، اے برطانوی نوآبادیات کار ہستاں، اے بلوچانا ڈنی مردم نوشتہ کرتگاں۔ اے سرزمین تہا بلوچانا مہاجر نوشتہ کرتگاں۔ نوں کہ پدا ہمے ہسٹورینانی دور کئیت، ہمے ہسٹورین درا ہمے سورسز آناں وتی دیما ایر کتگاں اور ہر چنکس کہ کار کتگاں، کالونیل پرسپیکٹیو ءَ کرتگاں۔ ہر چی کہ ہمے کالونائزر مردم، ہما رائٹر گوشتگاں کہ جی بلوچ ڈنی مردم شہ ڈن آتکگاں، ہمے ہر چنکس کہ رائٹر اے ٹو زیڈ درا بلوچانا ہما پرسپیکٹیو ءَ چارتگاں اور انگریزانی تقلید ءَ بلوچانا ادا مہاجر گوشتگاں۔ آئی وجہ ہے نا، وجہ ایش کہ اے ہم پراپر ہسٹورین نہ بوتگاں۔ کسے شاعر ایں تو کسے ڈاکٹر ایں، کسے جج ایں، کسے ملا ایں، اور ہر یکے مختلف فیلڈ مردم ایں، آ نشتگاں تاریخ نویسی کن تو پدا تاریخ نویسی ظاہر ہمے وڑ بی۔ باقاعدہ پٹ و پولے نہ بوتا۔ پٹ و پول اگاں کرتگاں یوکا ہما برطانوی دور ءَ کہ ڈیولپ بوتگیں ہما لٹریچر بوتا، ہمائی ءَ چمشانکے کرتگاں، ہمائی چیا کہ است، نظریات مطابق وتی نوکیں، نوکیں تو نیستاں، ہما کونیں نظریاتاں ڈیولپ کرتگاں۔ تو یقینی گپے اگر یکے شاعر کن تو ظاہر ہے شاعری ہما بیسک ایجوکیشن یا ہما ردیف ایں، قافیہ ایں، بحر ایں، اوزان ایں، وغیرہ وغیرہ، ہرچی کہ آئی لوازم، آئی ءَ واناں پدا شاعری کن۔ یک فکشنسٹ اگر یک ناولے نوشتہ کن تو آئی واسطہ کم از کم 300، 400 ناول وانگ لوٹی آئی ءَ، تاکہ آ چیز ءَ سرپد بہ بی کہ چون بیسڈ چون بی، کہانی چون بی، کریکٹرز ءَ چون سیٹ کنگی ایں، لوکیشن چون بی، منظر کشی چون بی، اے درا چیز ءَ تاکہ نہ یک فکشنسٹ سرپد نہ بوتا، آ وتی فیلڈ ءِ تہا کار کت نہ کن۔ یک مردمے رو ملائی ءَ کن تو ملائی واسطہ ہم آئی ءَ بازیں پروسیس آناں کہ گوزگی انت، رند ءَ پدا آ ملا جوڑ بی، تاکہ درائیں طریقہ کار ءَ بزانے۔ تو ہسٹورین ءِ واسطہ ہمے مسٹ ایں کہ آ باقاعدہ پراپر ہسٹری بوانے، تو ہسٹری توکا یک سبجیکٹ اسپیشلی کہ آئی ءَ ما ہسٹری ریسرچ میتھڈ گوشاں، آئی ءَ گوشاں ہسٹوریوگرافی، یعنی تاریخ نویسی۔ آئی طریقہ کار درا ہما کتابانی توکا اور اس سبجیکٹ توکا نوشتہ انت، تاکہ تو تاریخ نویسی ءَ نہ سکتگ ئے تو تاریخ نوشتہ کت نہ کنے، پدا تئی تاریخ نہ بی، آ تقلید بی۔ انچو کہ مئے مورخانی ہسٹری آں، آ درن تقلیدی تاریخ آں، انگریزی تقلید ءَ کتگاں، وت تحقیق نہ کتگاں۔ لہذا اے المی انت کہ ہر فیلڈ ءَ کہ تو کار کنے، آ فیلڈ ءِ بیسک ءَ تو ضرور بوانے، تاکہ تو یک شریں، یک بہتریں، ہما پیما کہ است کار بکنے اور تئی کار پدا اتھینٹک بہ بی۔ ڈاکٹر صاحب، ما گندیں کہ مئے بندپتر زانتاں، ہرچی کہ شما نام گپتگا، یا کہ ہرچی کہ ما ونتا، ایشاں یک جیڑے سرا باز تران کتا کہ بلوچ اتکا کجا چی، بلوچ اوریجن سرا۔ اور روچ مروچی ہم ما گندیں چوشیں سرٹینے مارا مطلب لیکہ یا ڈسکورس گندگ نہ کہ ما بگوشیں کہ واقعی بلوچ اتکا کجا چی۔ نو بلوچ کجا چی اتکا، ای گپ مانگیشتگیں مسئلے چیا روچ مروچی حل نہ بوگا یا نہ مردم زور حل کرگے نیمگا روگا نہ انت؟ مسئلہ ایش انت نا کہ تو اگر ریسرچ کنے تو چیزے تئی دیما بیت نا۔ جی۔ تو اگر تقلید کنے اے گپا تو انگریز گوشتا، ما انچو کہ گوشت نہ کہ جی بلوچ عرباں شہ عرب آتکگاں، بلوچ کلدانیاں شہ عراق آتکگاں، یکے گوشی بلوچ آریاناں شہ ایران آتکگاں، یکے گوشی بلوچ دراوڑاں تو انڈیا آتکگاں، یکے گوشی بلوچ تاجکاں تو ترکمانستان آتکگاں۔ ٹھیک ہے نا؟ نوں کسے اے زمین گوں بلوچی تاریخ نہ چارتا۔ اے دفعہ ہچ فائنڈنگ نہ داتا۔ ہر چنکس کہ نظریات یا ہائپوتھیسس مفروضہ قائم بوتگاں، آ دراں ہمیں آلریڈی ہمیں کہ کار بوتگاں، ہمیشانی سرا کس بیس کرتگاں نا۔ نوکیں تحقیق نہ بوتا۔ اگاں ما انگریزانی گپے سرا بھروسہ بکنیں کہ جی بلوچ آؤکیں مردماں، تو کجا انگریز راست گوشگ ءَ؟ آ کہ گوشگ ءَ بلوچ عرباں یا آ کہ بلوچ گوشگ ءَ کلدانیاں؟ آ انگریز راست گوشگ ءَ کہ گوشگ ءَ بلوچ ایرانی ءَ یا آ انگریز راست کہ بلوچانا کس انڈین گوشگ ءَ؟ ایدا باز کنفیوژن ودی بوگ ءَ نا۔ وجہ چی ایں؟ وجہ اے چیزاں ما بچارے کہ یک نوآبادیاتی کلاکارے کہ کئیت ایدا، یک نوآبادیاتی نمائندہ کہ کئیت، آئی مول و مراد چی ایں؟ آیا آ مارا خیر دیگ ءِ واسطہ آئیگے؟ آ مئے آجوئی واسطہ آئیگے؟ آ مارا پائدہ دیگ ءِ واسطہ آئیگے؟ یا مئے تباہی واسطہ آئیگے انت؟ اے چیزاں ما بچارے۔ ہم برطانیہ یک حملہ آورے بوتا۔ ما زاناں کہ ایوکا بلوچ تاریخ ءِ سرا اٹیک نہ کتا، بلوچ جغرافیہ ہم برباد کتا، بلوچ قومی نیشنل یونیفیکیشن ہم برباد کرتا، پرشتا۔ تو ہمیں وڑ بلوچ تاریخ ہم پرشتا۔ اے بازے گوشن جی بلوچ بندپتر ءِ سرا باز کار کتا، بلوچ بندپتر ءَ برباد کتا۔ بلوچ تاریخ ءَ وتی مول و مراد ءِ مطابق بیان کتا۔ لہذا آ بلوچانا ڈنی مردم قرار داتگاں۔ ہمے رائٹرز ہم ہمائی تقلید ءَ بلوچانا، ہر یک کہ بلوچانا، کسے گوشی جی آریانا، کسے گوشی عرباں، کسے گوشی کلدانیاں، کسے اے نہ گوشتگ کہ بلوچ تعلق ہمے سرزمین ءَ گون انت۔ ما وہدے کہ وت کار کرتوں، منا حقیقت معلوم بو کہ نہ جی، بلوچ ءِ ذکر تو 2500 سال ساری ءَ کہ دنیا ءِ اولی کتاب نوشتہ بوتا، تاریخ ءِ ہیروڈوٹس ءِ کتاب، آ ہیروڈوٹس ءِ سجیں کتاب بلوچانی ہسٹری ءِ سرا بیس کنگ ءَ۔ آئی تہا دو مزنیں مزنیں بلوچ خاندانانی ذکر استاں، بلوچ قبائلزانی ذکر استاں، بلوچ مردمانی ذکر موجود ایں۔ اے کتاب پچے انگریز نہ وانتا؟ اے تو وت یورپ ءِ کتابے اتت نا، گریک بوکے اتت۔ انگریز اے کتاب ءَ اسٹڈی پچے نہ کتا؟ پدا وہدے کہ ما عرب ٹیکسٹ ءَ وانتن، اودا تو انتہائی، مطلب، بلوچانی تذکرہ انت۔ عربانی ہر کتاب ءَ تو وان کہ اے ریجن ءِ بارہ ءَ نشتہ، ہر صفحہ ءِ سرا ترا بلوچ ءِ تذکرہ دست کپی۔ کرد بلوچوں، کوچ بلوچوں، کردم بلوچوں، کوچ بلوچوں، یا اے آنی علاقانی نام اے کہ مستونگ ءِ نام اے، کلات ءِ نام اے، خضدار اے، کیچ اے، پنجگور اے، خاران اے، ادگہ علاقہ، ایدا بلوچانا کہ اسا مینشن کنگا کہ اے ہزارانی سال بی ہمیدا نشتگاں۔ جی۔ ما وہدے کہ آرین انویژن ءَ چارین، آرین انویژن 3500 سال ساری ءَ بوتا۔ آرین ساری ءَ کہ ایدا بوتگاں، آ نندوکیں مردم کئے بوتگاں؟ ہسٹورین وت گوشگا آ مید بوتگاں، آ کرد بوتگاں۔ تو ایشی مطلب ایش انت کہ مید و کرد آریانانی ساری ءَ ایدا موجود بوتگاں، آ تو بلوچاں۔ تو اے ہما چیزیں کہ ما ہمے گوشگا اوں کہ بلوچانا ڈنی مردم گوشتگاں، اے نوآبادیاتی نمائندہ بوتگاں۔ بدقسمتی ایش انت کہ ہمے یک مورخیں اے ٹاپک ءِ سرا اوپنلی ریسرچ نہ کتا۔ شہ برٹش مواد شہ ہٹ کر، شہ آئی ءَ مطلب علاوہ دگہ ہچ مواد یا چمشانک نہ کتا کہ دگہ کتابانی تہا ہم بلوچانی ذکر موجود ایں۔ حالانکہ جسٹس خدا بخش بجارانی مری صاحب ءِ کتاب ہستیں، سرچ لائٹ ان بلوچ اینڈ بلوچستان، آئی تہا آ اے ہم نوشتہ کن کہ جی ابن مسکوی بلوچانی بارو نوشتہ کنگ ءَ ایں یا کہ شاہنامہ فردوسی بلوچانی بارو نوشتہ کنگ ءَ ایں۔ تو حیرت ءِ گپ ایش انت کہ اے کتابانا وانگ ءِ رند ہم شما گوشگ ءَ جی بلوچ آؤکیں مردماں۔ اے کتاب ءِ تہا تو واضح طور ءَ نوشتہ ایں شاہنامہ ءِ توکا کہ بلوچ 2500 سال ساری ہم ہمیدا بوتگاں۔ اے کتاب ءِ وانگ ءِ رند ہم شما اگر اے گوشگ ءَ جی بلوچ کہ 13می صدی ءَ یا 12می صدی عیسوی ءَ شہ عراق آتکا، تو منی خیال ءَ شمارا وتی ریسرچ ءَ نظر ثانی کنگ لوٹی، ریوائز کنگ لوٹی۔ تو یقیناً بلوچ ڈن ءَ نیاتکا، ہر کسی کہ بلوچاں ڈنی مردم گوشتا، ادا مہاجر گوشتا، آ کالونائزر بوتگاں، کالونائزر ءِ رندا پدا ہمے مردم ہمانا فالو کرتگاں، ہمانی تقلید ءَ کرتگاں۔ جی ہو۔ تو بلوچانی کہ تعلق بوتا، من ہرچنکس کہ ریسرچ کرتگ یا منی کرا ہرچنکس کہ مواد ایرا، ہانی مطابق بلوچ 3500 سال ساری ہم ایدا بوتگاں اور باقاعدہ پاور تہا بوتگاں۔ 4000 سال ساری یعنی 2100 قبل مسیح ءَ ادا فرسٹ وتی اولی گورنمنٹ ءَ جوڑ کرتگاں کرد قبیلہ بوتا۔ دومی حکومت ءَ پدا مید قبیلہ جوڑ کتا، پدا آئی رند ءَ پدا اشکانی، کشانی، دراہیں قبائل کہ است حکومت ءِ تہا اتکگاں۔ تو اصل گپ ءِ مول و مراد ایشیں کہ ہر کسے کہ بلوچ ءَ کہ ڈنی مردم گوشتا، آ غلط روگا ایں، رد انت، آ ڈی ٹریک ایں۔ آ وتی مقصدیت واسطہ، وتی سامراجی عزائم واسطہ بلوچاں کس ڈنی مردم گوشتگاں۔ اور ایشی تہا ریسرچ ہچ کار نے، اے ٹوٹلی اختراعی آں، وتی نیمگا اے نظریاتاں اختراع کرتگاں۔ اور پدا ہمے نظریات انکس اسٹرانگ بوتگاں، چونکہ بلوچانی تہا وانندہ مردم یا راجدپتر سرپند بیوک مردم کم بوتگاں، لہذا آنی خیالا کہ انگریز چونکہ پڑھا لکھا ایں، پینٹ شرٹ ایں، پتلون ایں، تھری پیس ایں، توپنگ گون ایں، انگریزی گپ جاں، لہذا انگریز ہرچی کہ نوشتہ کاں آ راست ایں، اور بلوچی ءَ یا براہوئی زبان ءَ یا دگہ زبانانی تہا ہرچی کہ نوشتہ آ رد آں۔ تو اصل مقصد ایش ایں کہ اما امپریس بوتگاں انگریز ءِ پرسنالٹی، انگریز ءِ طاقت، انگریزی زبان، اور ہمے خیال ءَ انگریز باز زانتکاریں مردم بوتگاں۔ آئی سازش ءَ کسے سرپند نہ بوتا، پہ ہمے ہاترا تاں مرچی اے کنفیوژن موجود ایں کہ بلوچ کجا اتکا۔ ڈاکٹر صاحب، استیں وقت ءَ ہما کہ پریزنٹ ایں، آئی تعلق بھی کجام نہ کجام رنگی قومانی است ءِ تعلق گوں پاسٹ ءَ بھی، گوں تاریخ ءَ بھی۔ ما اگاں انوگیں دور ءِ سچویشن ءَ بچاراں، استیں وقت ءَ مئے بازیں ادارہاں گوں انسٹیٹیوشناں تعلق داروکیں مردم استاں۔ پہ درور مئے لٹریچر ادب ءِ توکا یک مزنیں ٹولی ماڈرنزم و پوسٹ ماڈرنزم ءِ تران ءَ کنگا ایں۔ مئے سیاست ءِ توکا نیشنلزم ڈومیننٹ ایں۔ ما اگاں وتی کلچر ءَ بچاراں، گڑا اودا روایت ٹھیک ٹھاک زندگی۔ نوں شمارا سما نہ بی کہ انوں ما یکیں زمانگ ءَ، یکیں وقت ءَ سک باز زمانگ ءِ توکا زندگی۔ بچار، تئی یونیفیکیشن آ ٹائم ءَ کمپلیٹ بی کہ وہدے ترا سیاسی واک و اختیار تئی دست ءَ بہ بی، ادارہ تئی دست ءَ بہ بی، وتی فیصلہ وت کنگ ءِ اختیار تئی دست ءَ بہ بی۔ مرچی بلا شبہ بلوچانی تہا شک نہ ایں کہ اڑ و جنجال سک باز آں۔ راجدپتر ءِ جنجال وتی جاگہ بالکل استاں۔ پالیٹکس ءِ تہا چنچو جنجال آں۔ پالیٹکس ءِ انگت ءَ راہانی تعین بوہگا نہ ایں کہ کجا راہ صحیح ایں، کجا راہ غلط ایں۔ اے کنفیوز قوم ءِ نشانی ایں۔ اگر دگہ فیلڈانی تہا بچارے، اوداں بلوچ ڈیوائیڈ آں۔ سوشل حوالہ ءَ تو بچارے تئی سجیں سماج اے ٹائم ءَ ڈیوائیڈ آں۔ مطلب مکران ءِ کہ موڈ آف لائف ایں، آ شہ جھالاوان ءَ جدا انت۔ جی۔ ٹھیک ہے نا؟ جھالاوان ءِ کہ موڈ آف لائف ایں، آ شہ لسبیلہ ءَ جدا انت۔ لسبیلہ ءِ کہ موڈ آف لائف ایں، آئی ءَ بچار شہ خاران ءَ جدا انت۔ ہمے تہا انکس ڈفرینسز علاقائی سطح ءَ موجود ایں۔ پدا ادا چونکہ بلوچانی زبان ہم سک باز آں۔ اے ماشاءاللہ ہفت ہشت زبانی یک قوم مزنیں۔ ادا بازیں کہ بلوچ مخالف قوت آں، آ ہمے چیزا کہ از بلوچ کمزوری جوڑ کنگا آں و بلوچانا اے بنیاد ہم تقسیم کنگ ءِ کوشش کنگا آں۔ تو من گوشی کہ کجا میدان انت، چاہے سیاست بہ بی، سماج ءِ تئی معاشرہ بہ بی، تئی ایجوکیشن بہ بی، تئی راجدپتر بہ بی، تئی ادب بہ بی، ہر جاگہ تئی واسطہ چیلنجز موجود آں۔ اے چیلنجز ءِ واسطہ اے المی انت کہ بلوچ قوم اتفاق بہ کنت۔ باز نہ، سے چار نکات ءِ سرا۔ فرسٹ کہ ایش انت کہ یک نیشن جوڑ بہ باں۔ اے ٹرائبل سیٹ اپ، ٹرائبل سوچ، مطلب تئی اگر 1000 ٹرائب آں، ایشی مطلب ایش انت کہ 1000 سردار آں، 1000 سردار ءِ مطلب 1000 لیڈر آں۔ اور تبدیلی 1000 لیڈر آرت نہ کناں، یک لیڈر آرت کناں۔ ٹرائبل ڈویژن ترا تباہ کن۔ ما مرچی سجیں بلوچستان ءَ، انکلوڈنگ مکران، مکران ءِ توکا ہم اے اڑ و جنجال موجود، ہم وت دیستگ اوں کہ ٹرائبل سیٹ اپ موجود ایں۔ مکران ءَ گو کہ باز شعور آتکا، کیچ ءَ و انگو آنگو نیشنلزم ایں، بلے پنجگور ءِ توکا من دیستگ اوں ٹرائبل سیٹ اپ موجود است اودا۔ انوں گوستگیں سال ہم دستار بندی بوتا۔ کیچ ءِ توکا ہم کم و باز اودا ہم ایگزسٹ کنگ ءَ اے چیز۔ باقی بلوچستان تو ٹوٹل ٹرائبلزم ءِ لپیٹ ءِ توکا۔ نوں ٹرائبلزم تو یک گپ ذہن ءَ بہ بی، تبدیلی قبیلہ آرت نہ کن، تبدیلی ہمیشہ انقلاب یا تبدیلی آ قوم کاریت۔ ما تنیگا یک قوم جوڑ نہ بوتگاں۔ بے شک ما گوشاں کہ جی ما بلوچ آں و بلوچ یک قومے۔ من گوشی کہ بلوچ بے شک یک قومے، بلوچ انتہائی نااتفاقیں قومے۔ یک نقطہ سرا کہ یعنی نیشنل یونیفیکیشن نقطہ سرا بلوچ قوم یکجا نہ بی۔ ہمے بازیں علاقہ انچیں ہستاں کہ اودا ہمے یک مردمے فرسٹ ٹائم گنداں تو آ فوراً جست کن تئی قوم چی ہے؟ کجام ٹکر گوشے؟ ٹکر آ قوم گوشاں۔ جی۔ ادا اے نازانتکاری ءَ تو بچارے کہ آ یک کلی ایں، یک قبیلہ ایں۔ آ قبیلہ ءِ بجائے اے نہ گوشی کہ تئی قبیلہ، تئی فیملی چی ایں، گوشی تئی قوم چی ایں۔ آ گوشی جی منی قوم فلانزئی انت۔ تو اے بدبختی استاں بلوچ قوم ءِ تہا، بازیں اڑ و جنجال، بازیں چیلنجز استاں۔ تنے وہدا بلوچ بلوچ جوڑ نہ بوتا، بلوچ زئی زئیانی تہا تقسیم ایں، اے چیلنج است باں۔ ڈاکٹر صاحب، ما باز برا بگندیں اے انچیں عظیم کتگیں گپے، بلے گپا ما گندیں یا کہ اشکنیں کہ بنسبت زیکیں بلوچ زندگی ءَ مروچی باز چیز گہتر بوتا۔ پہ درور بلوچانی توکا مذہبی رواداری ءِ گپ بہ بی، کلاس ڈسٹنکشن ءِ گپ بہ بی، یک دومیگا اوپار کنگ ءِ گپ بہ بی، یا کہ جیوگرافیکل ٹیمپرامنٹ ہم بزوریں، کم چہ کم سیاست ءِ بدولتیں یا کہ لٹریچر ءِ بدولتیں، کجام ادارے ءِ بدولتیں کہ مروچی یک جیڑہ مکران، کاہان و کستیں ڈیرہ غازی خان ءِ بلوچاں ہم گون انت۔ و ما درست ہما برابری ءِ ہم سلوگن یک نعرے مئے درمیان ءَ است انت یا کہ موجود کنگ بوتا۔ نوں ما جست کنگ لوٹاں کہ آیا اے کہ برابری ءِ، اے کہ کلیں گہتریانی گپ بوگا ایں، ایشی تاریخی تسلسل است انت کہ مروچی ما اے جاگہ اتکگیں کہ نا، اے محض یک ازمپشن، یک پولیٹیکل بیانیہ اے کہ چیزے؟ نا، بچار، اے بالکل استاں۔ اے ٹائم بلوچ قوم ءِ توکا بازیں وڑے کلاسیفیکیشن موجود ایں۔ جی۔ تو کلاس ڈسٹنکشن ءِ گپ جتہ، بالکل استاں، بلوچانی تہا کلاسز موجود ایں، طبقات موجود ایں۔ جی۔ گوستگی زمانہ ہم بوتا، بلے چون ایکسٹریم نہ بوتگا۔ مطلب، تئی ہر وڑیں طبقات موجود بوتگاں، پروفیشنل مردم موجود بوتگاں، بلے آنی سوشل اسٹیٹس خراب نہ بوتا۔ مرچی دی بلوچانی مسئلہ ایشیں کہ ادا مختلف کلاسز جوڑاں۔ آ کہ تی کاری مردماں، ہنرمند مردماں، آہنگر مردماں، تو وت منا بگوشیں، من ہچ نہ گوشیں، تو بگوش، آہنگر کرد زبردست کرد ایں، ایشی تہا شک نے۔ تئی سجیں، مطلب، دیہی نظام ءِ تہا نا، تئی رورل ایریا ءِ تہا، تئی سجیں انڈسٹری آہنگر ءِ سرا ڈیپینڈ کن، چاہے ایگریکلچر ایں، چاہے تئی مالداری ایں، چاہے تئی کارگسیں تہا ہر چی کہ استاں، آ کہ است تئی آہنگر ءِ سرا ڈیپینڈ کن۔ تئی ہما کہ کارپینٹر انت، آئی سرا ڈیپینڈ کن سجیں تئی ہما سوشل لائف۔ آ کہ میوزیشن انت، تئی سجیں وشیانی ہر چنکس کہ تہوار استاں، موقع استاں، ہمے ڈول جنوکاں یا کہ آ کہ پہلواناں، آہانی سرا ڈیپینڈ کناں۔ تئی زاگ ءِ ختنہ بوگ ءَ، بچک ءِ ختنہ بوگ ءَ، سنت بوگ ءَ، سنت ءِ واسطہ ہم تو ہما میوزیشن ءَ لوٹائینے، ڈول جنوک ءَ لوٹائینے کہ بیا وشی ءِ گپ ایں۔ زاگ ءِ ودی بی آئی واسطہ ہم تو ہمیشی ءَ لوٹائینے، میوزیشن ءَ۔ بلے یک گپے منا بگوش کہ ہمے طبقہ ایں کہ ترا وشی داں، تئی کلچر ءَ زندہ کاں۔ تئی واسطہ ڈول جاں، میوزک جاں، سوت جاں، سرنا جاں۔ سجے دنیا ءَ گوشی کہ ادا وشی ءِ یک دیوانے بوگ ءَ۔ سجے دنیا ءَ انفارم کا، بچار فلان ءِ گسا بچکے پیدا بوتا، ما وشی کنگا آں۔ بلے ہما ڈول جنوک کہ ترا وشی دئیگ ءَ، درست شو تئی واسطہ ڈول جاں، سرنا جاں۔ آئی گوں تئی سلوک چی اے؟ آئی ءَ تو برابری داتگ ات مرچی؟ اے سوسائٹی توکا لوڑی و عام مردم ءِ برابری ءَ تو کت کنے؟ نیست نا اے چیز۔ اے منی المیہ انت، پچہ نے؟ گڑا سر، ما ایک برابری کہ ما درست یک کائیں، اے فقط یک پولیٹیکل بیانیہ؟ Of course, of course, of course. بچار کلاسز موجود ہیں۔ من وتی ٹرائب ءِ سردار ءَ گوں ملت نہ کنی۔ آ گوں من زمین ءِ سرا نندگ ءِ واسطہ تیار نہ بی۔ جی۔ آ منی گسا نئیت۔ غریب مردم ہمے یک قبیلہ ءِ توکا غریب مردم مری، آئی فاتحہ ات سردار صاحب نہ رو۔ جی۔ بلے امیر مردم کہ مری، سردار ہم رو، ہمے غریب ہم ادا رو۔ غریب شہ ترسا رو۔ سردار وتی امارات، وتی ہما اسٹیٹس ءِ وجہ ءَ رو۔ عام مردمانی گوں پچے سیالی سیالداری نہ کناں۔ تئی تہا کہ است، ای ٹائم کنسپٹ موجود ہے نا جی، فلانی لوڑیاں، فلانی سرداراں، فلانی ای چیاں، تو ای تو صرف برابری کے گپ جنے، ای صرف موقع پرست یک بیانیہ ہے، سیاسی بیانیہ ہے۔ ای ہر پارٹی کہ است وتی الیکشن ءِ کٹنگ ءِ واسطہ، وتی ووٹ بینک ءِ بڑھانے کے واسطہ ای وڑے نعرہ داں اور یک دھوکہ ہے۔ بلے قوم زانتکار مردم، ایجوکیٹڈ مردم اے چیزا سرپند باں کہ اے درا یک سیاسی نعرہ بازی، یک بیانیہ ایں، ایشی پشتا ہچ راست نے۔ تاریخی تسلسل نے کہ واقعی ما برابر۔ آف کورس، بلے گوستگیں تاریخ برٹش ساری ءَ درائیں کلاسز بوتگاں، بلے ایشانی درجہ بوتا۔ ایشانا چون نہ بوتا کہ لوڑی کہ است کم درجہ بوتا، آئی استاکار بوتا، آئینگر بوتا، زرگر بوتا، ایشانی وتی اسٹیٹس بوتا، مقام بوتا، ریسپیکٹ بوتا۔ ایشانی گوں باقاعدہ ہر مردم سیالی سیالداری و سانگبندی بوتگا۔ ایشی بازیں مثال من ترا گوستگیں تاریخ ءَ دات کنی، بلے مرچی اے تاریخ ءِ وڑیں مثال من ترا دات نہ کنی۔ انگریزی رندا پدے ٹوٹلی کانسیپٹ، تئی سوشل سسٹم، تئی ٹرائبل سیٹ اپ درا چینج بوتا۔ مرچی کہ تئی تہا اے کلاسیفیکیشن موجود اے، ایکسٹریم بنیاد انت اور گوستگیں تاریخ ءَ اے وڑ نہ بوتا، مرچی موجود استاں۔ ڈاکٹر صاحب، بندپتر زانتانی سرا یا کہ تاریخ سرا یک الزام لگتا بوتا کہ تاریخ دان آں کہ ہسٹورینز آں مدام واجہ تاریخ لکھتا، مدام سردار تاریخ لکھتا۔ پہ درور مثال دیاں کہ اے گپ ءَ تاریخ دان گوشاں کہ تاج محل بنائینگ بوتا، دیوار چین بنائینگ بوتا، بلے اے گپ ءَ کس نہ زان کہ ایشانی بنائینگ ءَ چنکا مزدور مرتا، مزدور تاریخ دان۔ و ما کم گیش بچاراں کہ بلوچ ہسٹری ءَ لہتے ڈلگ ڈلگیں نام آں، چاکر رندیں، گوہرامیں و نصیر خان ایں۔ نصیر خان ایں۔ مئے آرٹسٹ ءِ، مئے مزدور ءِ، مئے ہما لس مخلوق ءِ تاریخ شمارا لگی کہ مئے گما بھی انچیں تاریخ دان، مئے دفتر گما بھی انچیں سلوک کتا گئے نا؟ منی خیال ءَ دنیا ءِ اگر تاریخ ءَ تو بچارے، تاریخ ہما مردم ءِ نوشتہ بی کہ آئی یک کارکردگی اور یک آؤٹ پٹے بہ بی۔ نورا مینگل مرچی تاریخ ءَ زندگ ایں۔ اوکے۔ بلوچ خان نوشیروانی ہم زندگ ایں۔ جنگ گوک پروش ہیرو بوتا۔ شیران داد کریم جنگ نودز ہیرو بوتا، ہم زندگ ایں۔ اے بزگیں مردم بوتگاں۔ عام مردم بوتگاں، اے سردار نہ بوتگاں۔ اے دنیا ءِ تاریخ ءَ بچارے عام مردمانی ذکر ہم است ایں۔ نوں نورا چونکہ یک کریکٹرے بوتا، نورا ءِ سنگتانی کریکٹر بوتا، آنی نام تاریخ ءِ توکا زندگ ایں۔ نوں یک شوان انت یا یک مزدور یا یک دکاندار نشتہ، سوب کہ دکانا پچ کن، شپا بند کن، رو گسا، ایشی ما تاریخ ءِ چی ذکر بکنیں؟ بازیں مردمے گلہ کناں کہ کامن مردمے تاریخ نے۔ کامن مردم چیز کا انچیں کار بکن کہ ان کامن بہ بی۔ تو آئی نام کہ اس پدا تاریخ تہا اتکاں۔ تیمور کئے بوتا؟ یک شوانے اتت۔ مالدار مردمے اتت۔ مرچی تیمور فاتح ایشیا ءِ نام ءَ زانگ بی۔ چنگیز خان عام مردمے بوتا نا۔ او دور دراج یک علاقہ کپتگ، خانہ بدوشے بوتا، بلے مرچی چنگیز خان یک کروئل مردمے حیثیت ءَ تاریخ ءِ توکا زندگ ایں، نام زانگ، مثال دیگ بی۔ چوشیں عام مردمانی تاریخ ءِ توکا ذکر است، لیکن عام مردم یک خاصیں کارے تو بکنت نا۔ اگر سوبے کئے دکانا پچ کن، پدا مغرب اذان رند دکانا بند کن، گسا رو، وتی گونڈوانی وش مجلس بی، تو دگہ ہچ کار نے، بلے آئی عمر 100 سال بی، 100 سال تا یک کار چوشیں نہ کتا کہ آئی مردم یاد بکنے۔ تو ایشی تاریخ تا تو کردار چی نوشتہ کنے؟ اگر تو گوشی کہ تاریخ تا عام مردم نی، من ایوکا لہتیں مردمانی نام گپتوں، بلوچ تاریخ ای وڑیں مردمانی ذکر پر ایں۔ اے وڑیں ذکر سک، سک باز ترا دست کپی۔ بلے آ عام مردم، نوکہ نورا عام مردم بوتا، بلے یک خاص کارے کتا۔ علی دوست سناڑی ہے، یک بزگ غریب مردمے بوتا، بلے انگریزی گورنمنٹ ءَ 2 سال بغاوت کتا، جنگ کتا۔ مرچی علی دوست سناڑی ءِ سرا بلوچی و براہوئی زبانانی تہا شاعری موجود ایں۔ تاریخ توکا ای عام مردمے زندگ ایں۔ تئی بازیں انچیں سردار بوتگاں کہ آ انگریزی سرا یا آئی علاوہ دگہ طاقتورانی سرا بہا بوتگاں، عام تاریخ توکا زندگاں، بلے غدار حیثیت ء۔ بلے خیال تاریخ توکا خاصیں واقعاتانی تہا بہر زوروکیں مردمانی ذکر رسی ترا۔ بلے ڈاکٹر صاحب، ما بلوچ تاریخ ء بچاریں، ما وتی ہمو ونتگینانی بنیاد ء سوال کنگا ایں، ظاہر ہے۔ مطلب، ما یونان تاریخ ء وانیں، مارا اودا جنگجو تاریخ ہم رسی، ہما مردمانی ہم تاریخ رسی کہ آیاں بت تراشتا، یا کہ آیاں پینٹنگ جوڑ کتا، یا کہ آ میوزیشن بوتگاں۔ او ما مطلب انڈس ویلی سیولائزیشن بوانے، گریک سیولائزیشن، اے کلیں انسٹیٹیوشن مردم بوتگاں، آن نشانی بھی مروچی ہستاں۔ بلے بلوچ تاریخ توکا فقط ہما مردماں کہ وار اورینٹڈ بوتگ، جنگا گوں سیادی بوتگ، مطلب مارا چوشیں کم مردم رسی کہ آ زی مئے میوزک سنبھالتا، یا کہ پینٹنگ جوڑ کتا، یا کہ فلاسفر مئے بوتگاں۔ اے گواچنی نہ بوتگاں، اگہ بوتگاں، ما اگنور کتگاں۔ زبردست۔ اول گپ ایش انت کہ بلوچ اسٹڈی، بلوچ ہسٹری ءِ سرا شمئے اسٹڈی کم ایں۔ کم، بالکل سر۔ آئی وجہ ایش انت کہ بلوچ ہسٹری ءَ شما نوانتگ ئے۔ جی۔ بچار بلوچ ءِ ایوکا اوریجن ءَ مہ وان نہ کہ بلوچ کئے انت۔ اے چیزاں بچار کہ آیا بلوچ تاریخ ءِ توکا ہم کردے ادا کتہ نہ کتہ۔ آیا بلوچ وہد ءِ حاکمیت ءِ سرا ہم آتکہ نیاتکہ؟ بلوچ وتی کنگڈم ءَ یا امپائر ءَ ہم وہدے جوڑ کتہ نہ کتہ؟ آ کجا کجا بلوچ قبائل بوتگاں، پرچے کہ بلوچ ہر کدیں وتی حکومت ءَ جوڑ کتہ، اے بدقسمتی بلوچانی تہا بوتہ کہ وتی حکومت ءَ قبائلی نام داتہ، چونکہ رند و لاشار ءَ۔ جی۔ اے تو بلوچ بوتگاں، کمبرانی ہم بلوچ بوتگاں، گچکی ہم بلوچ بوتگاں، ہوت ہم بلوچاں، بلیدی ہم بلوچاں، ملک ہم بلوچاں، آسکانی ہم بلوچاں، کشانی ہم بلوچاں، مید ہم بلوچاں، کرد ہم بلوچاں۔ اے درائیں قبیلہ تو مختلف اوقاتاں تہا وتی حکومت جوڑ کرتگاں۔ مزن مزن حکومت، تو زانے کہ ایشیا تہا فرسٹ امپائر کس بندات کتہ؟ بلوچ قوم۔ فرسٹ امپائر کہ ایشیا تہا بوتہ، وہ میڈین امپائر ہے۔ مادستان کہ آئی ءَ گوشاں media, the kingdom of media, first empire ہے۔ مید کجا قوم توکا شامل ہے؟ مرچی مید کجا؟ ادا ایران نشتہ، ادا ہندوستان ہے، ادا سندھ ہے، ادا افغانستان ہے۔ مید ہر کجا کہ نشتہ وتا بلوچ گوشی۔ آسکانی ہر کجا کہ نشتہ وتا بلوچ گوشی۔ تو سیکنڈ تئی مزن امپائر تو اشکانیان امپائر بوتا کہ آنی ہر بادشاہ نام تا بچارے بلوچی نام ہے کہ بالاچ ہیں، پیروز ہیں، بہرام ہیں، بیزن ہیں، روزگاتون ہیں، اے درا بلوچ ہیں۔ ایشانی نام تاریخ توکا موجود ہیں اور غیر بلوچ مورخ ایشانی سرا نوشتہ کرتگاں۔ غیر بلوچ، مطلب البیرونی اگر نوشتہ کن، البیرونی وا بلوچے نہ۔ آ ایشانی نام ہمے وڑ نوشتہ کتا، ہسٹری ہمے وڑ نوشتہ کتا۔ مرچی آسکانی، آشکانی ہر کجا کہ نشتہ وتا بلوچ گوشی۔ چہ ایران ہے، چہ افغانستان ہے، چہ بلوچستان ہے، چہ سندھ و پنجاب ہے، چہ گلف ہے، ہر کجا کہ نشتہ وتا بلوچ گوشی۔ تو ایشی مطلب ایش انت گوستگیں زمانگا بلوچ ٹرائب ہمے وڑ وتی حکومت ءَ کرتگاں۔ پاوکم 500 سال آشکانی حکومت کتا۔ آشکانیانی اگر بلڈنگز آنا ترا چارگی، برو ایران ءَ برو بچارے نا، گورگان ءَ برو بچارے کہ اودا ایشانی تعمیرات چون بوتگا، کنسٹرکشن چون کرتگا، ایشانی چے چے کارنامہ بوتگا۔ ہمے وڑ کشانی ءَ، سنے کشانی بلوچ ءَ نا۔ کاشانی بلوچ آں، کاشانی یا کاشانی۔ مرچی ہم نشتگ ات، تئی دالبندین درا کاشانی ہے۔ جی، بالکل۔ تئی کاشانی کہ است، پنجگورے نیمگا ہم است رخشانا۔ کاشانی کہ است، ڈیرہ غازی خان ہم باز آں۔ تو زانے کاشانی کئے آں؟ کاشانی گندھارا تہذیب فاؤنڈر ہم۔ گندھارا تہذیب نام اشکتگ ئے تو؟ گندھارا تہذیب کہ فاؤنڈر بوتگا، کشانی بوتگا، کشانی ہم گوشاں یا کشانی ہم گوشاں۔ مرچی کشانی ہر کجا کہ نشتہ وتا بلوچ گوشی۔ کشانی ہم گوشاں یا کاشانی ہم گوشاں یا۔ ہر کجا کہ نشتہ آ وتا بلوچ گوشی۔ بلکہ تئی سنگت ہم با کاشانی، منی سنگت باز کاشانی ہے۔ ہمے وڑ ساکازئی ہے۔ ساکازئی مرچی ہم تئی جاؤ ءَ نشتگ ءَ ساجدی قبیلہ ءَ۔ آواران ءَ نشتگ ءَ۔ آواران ساجدی قبیلہ ءِ کہ سردار خیل آں، ساکازئی آں۔ اور ہمے ساکازئی پدا ڈیرہ غازی خان ہم نشتگ ءَ۔ اے ہم اس سرزمین ءِ سرا حکومت کرتگ ءَ، بازیں چیز جوڑ کرتگ ءَ۔ اے تاریخی دور ءِ من گپ ءَ جنگ ءَ اوں۔ من بلوچانی پری ہسٹورک زمانگ ءِ ترا کارنامہ بگوشیں، تو ترا یقین بی کہ اے قوم تاریخ ءِ تہا چونیں چونیں نشانی ایر کتا کہ ہزاراں سال گوزگ ءِ رند ہم آ نشانی انگت ءَ موجود ایں۔ کاریزات، کنی ءَ تو زانے کنی؟ انڈر گراؤنڈ واٹر چینل، کاریز کہ اے بلوچانی دریافت ایں، ایجاد ایں۔ اے سرزمین ہشکیں سرزمین ایں، مرچی ہم ادا آپ ءِ سک بلاہیں مسئلہ ایں۔ بلے گوستگیں ہمے کہ پس و پیرک بوتگاں ہزاراں سال ساری ءَ، آنی واسطہ آپ مسئلہ نہ بوتا، آ وتی اے انجینئرنگ، اے ٹیکنالوجی ءِ سرا وتی آپ ءِ ریسورسز انتا اضافہ کرتگاں۔ ڈاکٹر صاحب، شما نہ لگی کہ ہمے مخلوق کہ جنگ دستا بوتا، مروچی تاریخ ءَ اشانی نام ہائی لائٹ بوتگاں۔ ہمے مخلوقاں کہ کاریز ءِ وڑیں یک شوقیں چیزے انوینٹ کتا و آئی ءَ چہ پورے ایگریکلچرل، مطلب، زندگی بندات بوتا، آئی نام ہم ہائی لائٹ بوتگ کہ نیست۔ نہ، آ پری ہسٹورک زمانگ، آ زمانگ ءِ تحریری تاریخ نے۔ مہرگڑھ ءِ تحریر ہچ نے۔ مہرگڑھ ءِ ہر چی کہ بچار، من شروع ءَ یک گپے جتوں کہ ہسٹری واسطہ مئے دو سورسز آں۔ یکے تحریری سورس ایں، یکے غیر تحریری سورس ایں۔ غیر تحریری سورسز تہا کہ درائیں آرکیالوجی شامل ایں۔ آرکیالوجی ءَ ما آرکیالوجسٹ آئی ءَ ایکسکویٹ کن، ڈسکور کن، کاربن ڈیٹنگ کن، آئی ایج ءَ فکس کن، یک ہسٹورین پدا شہ ہمیدا وتی ریٹن ءَ شروع کن۔ ٹھیک ہے نا؟ نون ہمے دیما است نا کہ ہمے دیما بالکل سرفیس ءَ ایرن کاریز۔ ما ہچ نہ زاناں کاریز چی ایں۔ یک آرکیالوجسٹ کئیت گوشی کہ کاربن ڈیٹنگ ءَ گوشی کہ 5000 سال ساری ءَ جوڑ بوتا۔ کئے جوڑ کرتگ؟ جی فلاں ہلکے مردم جوڑ کرتگ۔ نوں سائنٹیفک طریقہ کار استاں۔ پدا کاریز وڑے یعنی ظاہر ہے اگر کاریز بی تو کاریز فائدہ ہم استاں۔ ایگریکلچر تی باز ڈیولپ بوتا۔ پدا کوہانی تہا ڈیم جوڑ بوتگاں، گبر بند کہ آئی ہم گوشاں، گور بند ہم گوشاں، گبر بند ہم گوشاں۔ تئی ایریگیشن ٹیکنالوجی بوتا، ہائیڈرو ٹیکنالوجی بوتا۔ آ زمانگ ءَ تحریری علم نہ بوتا، پہ ہمے ہاترا کتابانی تہا ایشانی ذکر ترا دست نہ کپی۔ آشکانیانی، کشانیانی، یعنی گندھارا تہذیبی من گپ جتو یا گرگان تہذیبی من گپ جتو، آ کتابانی تہا تحریری صورت ءَ موجود ایں۔ پچے کہ تحریری زمانگ ءِ گپاں، آ غیر تحریری زمانگ ءِ گپاں۔ تو بلوچستان ءِ تہا اے وڑ بوتا کہ بازیں قبائل آتکگاں، تعمیرات ہم کرتگاں، ڈیولپمنٹ ہم کرتگاں، وتی انفراسٹرکچر ہم ڈیولپ کرتگاں، شہ بلوچستان ءِ ڈنا شتگاں، اودا نشتگاں۔ مثال، کشانی حکمران کہ بوتگاں، شہ سیستان ءَ وتی حکومت بندات کرتگاں، لیکن وتی دارالخلافہ پدا انڈیا ءَ جوڑ کرتگاں، متھورا ءَ۔ تو متھورا ءَ یا تخت بائی ءِ نیمگ ءَ، آ نیمگ ءَ کہ اس پاپولیشن ہم باز بوتا، ریسورسز ہم باز بوتگاں، اودا تعمیرات آنی موجود آں۔ مثال، میری کلات ایں، کلات ءِ میری کلات ءَ من گوشگ ءَ اوں، یا تربت ءِ میری کلات ایں۔ اینکس بلاہیں قلعہ کہ بوتا، ماڑی ءَ بوتا، 8000 سال ساری ءَ یا 7000 سال ساری ءَ کہ مردم جوڑ کرتگاں، آ زمانگ ءَ تحریر نہ بوتا۔ تو باز بلاہیں بلڈنگے بوتا آ زمانگ ءِ لحاظ ءَ۔ میری کلات ءِ مرچی ہم ہائیٹ ءَ تو بچار، شہ جہل ءَ کہ زمین ءَ تو برزا روئے، تقریباً ترا 15 20 منٹ لگی اودا برزا روگا۔ ٹھیک ہے؟ تو اے کہ صحیح حالت ءَ، کنسٹرکٹڈ حالت ءَ بوتا، صحیح فارمیٹ ءِ توکا بوتا، چنچو بلاہیں بلڈنگے بوتا۔ آ پری ہسٹورک زمانہ ات، اے سول انجینئرنگ ءِ کمالے بوتا۔ چاہے میری کلات تربت بوتا یا میری کلات کلات بوتا یا میری کلات کوئٹہ بوتا، اے وتی زمانگ ءِ سول انجینئرنگ ءِ کرشمہ بوتگاں۔ ہمے وڑ کاریز من مثال ءَ داتوں، اے پری ہسٹورک، پتہ ہسٹوریکل دوراں بازیں چیز بوتگاں، بازیں چیز وقت و حالات ءِ ساتھ ساتھ ڈسٹرائے بوتگاں۔ بعض اوقات انچیں بوتگاں، دگہ قوم آتکا تئی سرا 200 سال، 300 سال ترا وتی غلامی ءَ گپتا۔ تو غلام قوم ہچ کت نہ کاں۔ پدا تئی ہرچی کہ نشانی بوتگاں، لہتے انچیں ہستکاں ڈسٹرائے کنگ بوتا۔ بلے تو اے چیز ءَ بچار کہ سول انجینئرنگ ایشیا ءِ توکا بندات بوتا مہرگڑھ ءَ۔ فرسٹ مڈ ہاؤسز ہمیدا دراتکگاں۔ مڈ ہاؤسز چی ایں؟ اے مرچی کنکریٹ ہاؤس ایں، تو آ مڈ ہاؤسز تو ابتدا انت انسان ءِ سول انجینئرنگ ءِ۔ تو اے نہیں کہ بلوچ، اصل بلوچ تاریخ مینج نہیں، ایشاں مینج کنگ لوٹی۔ اگر مینج بہ بی تو ایشانی کہ انوویشن بوتا، ایشانی ڈیولپمنٹ بوتا، انفراسٹرکچر ڈیولپمنٹ بوتا، مینٹلی ڈیولپمنٹ بوتا، یا ایشانی گوستگیں زمانگ ءِ عالم و ہنرمندیں مردم بوتگاں، من گوشی کم کار بکنے، اے درائیں چیز تئی دیما کاہاں۔ ڈاکٹر صاحب، نوں ما کائیں بلوچ ءِ تاریخ و بلوچ ءِ ادب ءِ سرا، لبزانک ءِ۔ ما دنیا ءِ لبزانک کہ وانیں، لٹریچر ءَ، وقتانی گوما کہ زمانگ بدل بوتگاں، کنگ و کوئین بدل بوتگاں، یا کہ لٹریچر توکا موڈ و ٹیمپرامنٹ بدل بوتگاں، گڑا آیاں مختلفیں زمانگ گچینتا کہ کوئین وکٹوریا ءِ عہد ءِ، رومانٹک پیریڈ ءِ، کلاسیکل ایج ءِ، ماڈرن و پوسٹ ماڈرن ایج ءِ۔ ما وتی لٹریچر ہم سے زمانگ ءَ گیشینتا، چاکری عہد، ملائی زمانگ و نوکیں زمانگ۔ شمئے خیال ءَ بلوچ لٹریچر یا کہ بلوچ زندگی ما اوورآل بزوریں، مئے کرا تاریخی حوالہ چوشیں جواز بوتا یا کہ ہستیں کہ ما وتارا گچینیں زمانگانی پیریڈاں توکا بار و بانگ بکنیں؟ اگاں بکنیں گڑا کجام کجام چیاں وان جواز چیاں؟ اے سوال ءَ تو ہسٹری ءِ حوالہ ءَ جست کنگ ءَ ئے یا ایز اے ہول لٹریچر ءِ حوالہ ءَ؟ ہسٹری، بالخصوص لٹریچر۔ پچے کہ ما تو ظاہر ہے پدا لٹریچر ءِ وتی یک پروسیسے بوتا، جی۔ اے زمانگ ءِ تعین ہم بوتگاں۔ جی۔ ما ہسٹری ءِ سرا گپ جناں۔ جی۔ انچو کہ ما ساری ءَ گوشتوں کہ بلوچ ہر کدین ہم حکومت ءِ سرا اتکا، وہدے وتی سیاسی یک طاقت ءِ مظاہرہ کتا، جی۔ اور وتا جاگہ سرجم کتا نشتا۔ تو بدقسمتی اے بوتا کہ آ وتی حکومت ءَ بلوچی حکومت ءِ نام نہ داتا۔ آ وتی ہر قبیلہ ءِ کہ حاکم بوتا، حکومت ہم ہما قبیلہ ءِ نام ءَ کہ اس منسوب کنگ بوتا۔ مثال، ما رند و لاشار ءِ کہ گپا کرتوں لہتے ٹائم ساری ءَ، بچار رند و لاشار بلوچ بوتگاں، بایدے آ وتی حکومت ءَ بلوچ حکومت ءِ نام بداتنت۔ ہمے وڑ کمبرانی یا دگہ قبائل کہ بوتگاں۔ تو بلوچ تاریخ ءِ توکا بازیں اپس اینڈ ڈاؤن آتکگاں۔ اے سرزمین کہ مرچی ایران، پاکستان و افغانستان ءِ توکا تقسیم انت اور گیشتر حصہ ایران ءِ توکا، ایران سجی بلوچانی بوتا۔ یک زمانہ انچیں اتت کہ ادا پرشینانی نام و نشان نہ بوتا، اے سجیں علاقہ ءِ نندوکیں مردم کرد و بلوچ یا کوچ و بلوچ گوشگ بوتگاں۔ تو اے مردمانی سرا ہم وہدے انچیں بوتگ کہ وت حکومت ءِ تہا اتکگاں اور مزنیں طاقتے جوڑ بوتگاں۔ پدا ظاہر ہے ما یک ہسٹری ءِ تہا یک مشہور قولے کہ ہر عروج یک زوالے است۔ عروج و زوال ءِ کہانی یک حقیقتے۔ عروج ظاہر ہے تو شر کار کنے، تو متحرک کنے وتا، ایکٹیو کنے وتا، ہر مطلب کارا ایمانداری گون کنے، تئی سسٹم جوانے اور تئی تو قانون ءِ سرا کہ است عمل درآمد بی، لا قانونیت نے، انصاف انت، تو عروج ءَ روئے۔ وہدے کہ اے خوبیاں تو یل دئے، بے ایمانی نیمگ ءَ روئے، قتل عام نیمگ ءَ روئے، کرپشن نیمگ ءَ روئے، دگہ ہرچی کہ تئی ایکٹیویٹیز آ نیگیٹیو رواں تو آہستہ آہستہ تئی زوال بی۔ پدا ظاہر ہے یک دگہ قومے کئیت تئی سرا قابض بی۔ یا تئی وتی تہا یک سوشل چینجے کئیت۔ تو اے وڑیں اپس اینڈ ڈاؤن بلوچانی تہا ہم باز آتکگاں۔ ما اے چیزا وت کہ است چار حصہ توکا تقسیم کرتگاں۔ یک حصہ ہمائیں کہ تئی پری ہسٹورک زمانگ بلوچستان ہے۔ نا، آئی تحریری تاریخ نے، آئی ہرچی کہ استاں آرکیالوجیکل سائٹس آں، ہمے کرا ثبوت آں، آ اسٹڈی لوٹاں۔ اور بدقسمتی ایش کہ بلوچستان ءِ آرکیالوجی ءِ سرا تنیگا 1% ہم کار نہ بوتا۔ لہتے کار برٹش دورا بوتا، آ ہم بالکل سرسری یک سیمپلنگ بوتا یا زیات زیات انگریز آتکا یک ٹرنچ جتا اور اندازہ جتا کہ انکس کونے جاگہ۔ پدا کمے کار مہرگڑھ ءِ سرا بوتا اور چیزے مکران ءَ شاہی تمپا اور میری کلات ءَ یا چیزے ستکگیں ڈورا بوتا یا کمے دا ژوب ءَ بوتا۔ بلوچستان ءَ گوشنت کہ اے یک اوپن میوزیم انت، تہذیبانی امام گوشگ بی۔ ہر 5 کلومیٹر ءِ فاصلہ یک مزنیں ڈمبے است۔ ہر کجا علاقہ تو برو بچار، ہر 5، 10 کلومیٹر رندا ترا یک کوہن زمانگ ءِ قدیم آبادی ڈمبے صورت ءَ گندگ ءَ بیت۔ تو اے درائیں چیز کس کار لوٹاں۔ اے فرسٹ فیز ایں، یعنی ہما فرسٹ اسٹیپ ایں بلوچانی کہ آئی سرا انگت کار نہ بوتا۔ اگر ادا کار بہ بیت تو تئی گوستگیں زمانگ ءِ، پری ہسٹورک ءِ زمانگ ءِ کہ ہسٹری ءَ آ دراں واضح بی، ظاہر بی۔ دومی دور تئی کئیت تاریخی عہد ءِ۔ تاریخی عہد ءَ تو بزور شہ، مطلب ارلی پیریڈ ءَ بزور تا عربانی اے خطے توکا انٹرنس ءَ، یعنی اسلام ءِ آمد، ایڈونٹ آف اسلام ءَ۔ تو اے دوران ءَ تو بچارے، ترا ایشیا ءِ توکا بلوچ یک انتہائی ایکٹیو اور زبردست قوم ءِ صورت ءَ تئی دیما کیت۔ کوہنیں لٹریچر ءَ بوانے، آنی ٹرائبزانی ذکر ہم استاں کتابانی تہا، اور بحیثیت مجموعی آنی بحیثیت بلوچ ہم ترا ذکر رسی ترا تاریخ ءِ توکا۔ جی۔ چاہے شاہنامہ ءِ کہ کہانی ءَ نہ تو بچارے، آئی تہا ہم کوچ و بلوچ ءِ کرد کہ اس واضح انت۔ چاہے تو کوہنیں ہسٹری ءَ تو یونانیانی بچارے، آئی توکا ہم بلوچ قبائلانی، بلوچ قوم ءِ ذکر موجود ہیں۔ یعنی ہرلی ما ہسٹری ءَ بزور تا ایڈونٹ آف اسلام بلوچ اے سجیں ریجن ءِ توکا یک ٹھیک ٹھاکیں ایکٹیو و سرگرم رولے ادا کتا۔ ایدا ہم اپس اینڈ ڈاؤن آتکگ انت آئی سرا۔ بلے آ تاریخ ءِ توکا گار نہ بوتا۔ پدا یک دورے کیت، عرب پیریڈ ءَ، عرب ءَ بزور تا منگول انویژن ءَ، اے سیمی حصہ انت ایشی۔ تو اے دوران ءَ بلوچانی باز مزن ہسٹری واضح۔ من گوشی مرچی بلوچ ہسٹری چیر نہ، صرف آئی ءَ سیکوینس دئیگی انت، ری رائٹ کنگی انت۔ ٹھیک ہے نا؟ پدا منگول ءَ بزور تا مرچیگیں ہسٹری چیر نہ انت۔ ایداں پدا ہسٹری ءَ دو حصہ کنگی انت، یک کہ برٹش ءِ ساری ہسٹری، یک کہ برٹش ءِ رندی ہسٹری ہے۔ تو ادا منی خیال ءَ چوشیں ہچ چیزے چیر نہ انت۔ البتہ اے چیز ضرور استاں کہ انچو کہ زبان ءِ تہا یا ہمے لینگویج ءِ تہا کہ بازیں اپس اینڈ ڈاؤن آتکگاں۔ ماضی ءِ زبان ہم مارا معلوم نہ، ماضی ءِ لٹریچر ہم مارا معلوم نہ، ہمے لٹریچر شروع بوگ ءَ شرند پیریڈ ءَ۔ اگہ بلوچ قوم گوستگیں زمانگ ءَ بوتا تو یقیناً آنی لٹریچر ہم بوتا۔ گوستگیں زمانگ ءِ لٹریچر گار انت۔ آ کجا زبان ءَ بوتا، آ زمانگ ءِ بلوچی زبان ءِ وڑ و ڈول چون بوتا، آئی نوشتہ کاری چون بوتا، آئی رسم الخط چون بوتا، اے چیز ءَ یک زبان شناسیں مردم یا ماہر لسانیات ترا گوشت کن کہ آئی ریسرچ ءَ۔ ہسٹوریکلی مئے گوشگاؤں کہ آ زمانگ ءَ بلوچ ایگزسٹ کنگا اتت، بلوچ موجود بوتا۔ اپس اینڈ ڈاؤن آ تاریخی یک قصہ ءِ عروج و زوال ءِ کہانی استاں۔ اصل گپ ایش انت کہ آیا گوستگیں زمانگ ءَ بلوچ موجود بوتا نہ بوتا، تو تاریخ ءِ گوشگ ءَ بلوچ موجود بوتا۔ اگر موجود بوتا، نون مطلب اے ثابت انت کہ بلوچ آ زمانگ ءَ موجود بوتا، قدیم لٹریچر ہم ہمے گوشگ ءَ۔ نون کار ایش انت کہ آ زمانگ ءِ لٹریچر کجا انت؟ آ لٹریچر ءَ ترا پٹگی، پدا درائیں ہرچی کہ مسائل بوتگاں، ہرچ اڑ و جنجال بوتگاں، ہرچی کہ حالات بوتگاں، آ تئی دیما کایاں۔ منا یقین ہے اگاں ما پٹ و پول بکنیں، پرشیا ءِ کوہنیں ہسٹری ءِ توکا بلوچانی کوہنیں ادب ہم محفوظ انت۔ آ کم کار لوٹی، ممکن ہے آ پہلوی زبان ءِ توکا بہ بی۔ مرچی ہم ہما گشندہانا پہلوان گوشاں۔ ممکن ہے ہمے لفظ شہ پہلوی ءَ در آتکا۔ بلوچی زبان ءِ توکا مرچی ہم پہلوی زبان ءِ الفاظ باز آں۔ فارسی زبان ءِ توکا پہلوی الفاظ کم آں۔ ممکن ہے ہمائی ءَ کہ ہما مرچی پہلوی گوشگاں، ہا زمانگ ءَ ہمے بلوچی زبان بوتا۔ ما زبان ءِ بارو ءَ یک گپے بگوشاں کہ بلوچی زبان بالکل موجود بوتا۔ بچار، ہنو لہتے روچ ساری ما یک جاگہ ہمے مثال ءَ داتوں، مرچی پدا مثال ءَ دئیگا اوں۔ المقدسی یک مشہور رائٹرے بوتا، عربانی جغرافیہ دانے۔ جی۔ اے بلوچستان ءَ ہم آتکا وزٹ کتا۔ تو اے پنجگور ءِ بارہ ءَ وتی کتاب احسن التقاسیم فی معرفت الاقالیم ءِ تہا نوشتہ کاں کہ من کہ پنجگور ءَ آتوں، پنجگور ءِ آبادی کہ بوتا بلوچ بوتگاں۔ اے بلوسی نوشتہ کن کہ بلوسی قبیلہ بوتگ اور وحشی بوتگ۔ ظاہر ہے عرب ہے اور ایشان وحشی تو نوشتہ کن۔ اور کچے قلعہ توکا بوتگ، ماڑی بوتا، یعنی کلاتے بوتا۔ آپ شہ کاریز حاصل کرتگاں۔ اور آنی کہ زبان بوتا، انتہائی کرخت زبان بوتا۔ ایشی مطلب ایش ہے، بچار مقدسی وت عربی بوتا، آئی مات پرشینے بوتا، عربی و پرشین زبان زانگ آئی واسطہ مسئلہ نہ بوتا۔ جی۔ اگر مرچی بلوچی ءِ کہ ہما پیٹرن ءَ اگر اے بہ بیت، شاید مقدسی واسطہ ایشی سرپد بوگ مسئلہ نہ بوتا۔ پرچہ کہ باز سملرٹی ہستاں پرشین و بلوچی توکا۔ اے 1000 سال ساری بلوچی بارہ ءَ گوشگ ءَ کہ عجیب کرخت بولی انت یا عجب کرخت لینگویج ہے کہ منی سمجھ ءَ نیاتا۔ مطلب ایش پرشین ءَ جدا یک زبانے بوتا۔ آ زبان کجا گار بوتا؟ تو آ زبان ءِ پٹ و پول کنگ اے لسانیات والانی کار ءَ، باید آئی سرا کار بکنیت۔ جی۔ ڈاکٹر صاحب، یک جیڑہ مان چو ساری ءَ لٹریچر ءِ گوں ہسٹری ءِ گپا اتیں۔ مروچی کہ ما خاص لٹریچر بچاریں، اے چون سوال لٹریچر کہ بلے شری شک بندپتر سک کم کہ مروچی لٹریچر، مئے خاص لٹریچر بازیں بنگپانی زورگا آزاد نہ ایں۔ پہ درور اگاں ایشی بزوری گڑا سوسائٹی نیمگا یک ریئیکشنے کیت، یک سینسرشپ بورڈ یا دروازگ پچ باں، یک بلائیں موبے ریئیکٹ کاں، انتہا پسندانہ رویہ ما گندیں، ریئیکشن ما گندیں۔ پہ درور جنس موضوع بہ بی، نیوڈیٹی موضوع بہ بی، مذہب موضوع بہ بی، یا دگہ بازیں معاملات ہستاں کہ مادیت تک آئینی درشانگا یک ایکسپریس کنگا آزاد نہ ایں، کسی دلیری بکا ہم گڑا چاگرد نیمگا یک ریئیکشن گندی۔ نوں ما زانگ لوٹیں کہ اے رویہ بلوچ ءَ زی ہم گون بوتا، اگاں نا اے رویہ انوگیں مئے توکا ردوم زرتگی کہ پیر کنگ بوتا کہ ما چو انتہا پسند بوتگیں نیوڈیٹی، سیکس و اے دگہ معاملات ما چو ریئیکٹ کنیں دمانا۔ منی خیال ءَ بازیں چیز گوستگیں زمانہ ہم بوتگاں، روایات بوتگاں، بلے اے وڑا ایکسٹریم بنیاد ءَ چونکہ مرچی موجود ایں، گوستگیں زمانگ ءَ نہ بوتا۔ بلوچانی تہا تو یک گپے جتہ نا، پردہ، پردہ سسٹم نہ بوتا۔ پردہ ہمے سریگ اور ہمے جامگ کہ است، اے وت، مطلب، من جنی آدمانی گوشگا ہوں۔ اے بلوچی دوچ والا کہ پچاں گوداں ایشی، اے وت پردہ، مکمل پردہ ہاں۔ برقع باقاعدہ رواج نہ بوتا، پردہ ہمے چادر بوتا، سریگ بوتا۔ ملائیت تو گوشگ ءَ انکس برداشت بوتا کہ اے خان آف قلات شہر نزدیک انت، ادا 2 گھنٹے ٹریولنگ قلات۔ جی۔ قلات ءِ شاہی محل بوتا، اے نزدیک مندر بوتا۔ اگر یک مسلمان ملنگ ءِ واسطہ، یک مسلمان صوفی ءِ واسطہ قلات ءِ حکومت ءِ نیمگ ءَ ہر چیزے فنڈ ءِ یا وظیفہ مقرر بوتا تو ہندو پنڈت ءِ واسطہ ہم ہما وظیفہ مقرر بوتا، اے رواداری بوتا۔ اچھا۔ بازے گوشاں جی نصیر خان نوری ذگریانی سرا مذہبی بنیاد ءَ حملہ کتا، اے درائیں الزام آں۔ ما وتی کتاب خان اعظم نصیر خان نوری توکا اے درائیں چیزانا ڈیٹیل ءَ من داتگوں کہ اصل کاز چی بوتا کہ مکران سرا نصیر خان حملہ کتا۔ نصیر خان ساری ءَ نصیر خان پت ہم حملہ کتا، عبداللہ خان ہم حملہ، عبداللہ خان نام ءَ پرچے کسے نگی؟ پدا محبت خان ہم اٹیک کتا، آ محبت خان نام ءَ کسے نگی۔ نصیر خان نام ءَ پہ اے ہاترا گراں کہ نصیر خان مکران ءَ گچکی اقتدار ءَ ہلاس کو، آئی مطلب آزادانہ حیثیت ءَ، اور اے سجیں ملک ءَ یک مرکزی توکا، مطلب انڈر سنگل کما کہ سینٹرل گورنمنٹ بوتا یا آرگنائز کتا۔ جی۔ مکران ءَ بلوچستان ءِ یعنی متحدہ بلوچستان ءِ حصہ جوڑ کتا، آئی جداگانہ حیثیت ہلاس کتا۔ پہ اے ہاترا پدا ذگریانی نیمگ ءَ یا گچکیانی نیمگ ءَ نصیر خان ءِ سرا الزام جنگ بوتا کہ آ گیس ذگریانی جنگ ءِ واسطہ شتا۔ اچھا، یک کسے اے چیز ءَ سوچ نہ کتا کہ نو حملہ ءِ رندا وہدے کہ گچکی گورنمنٹ ہلاس بوتا و کولواہ جدا بوتا، شہ تربت ءَ جدا کنگ بوتا، جنگ ہلاس بوتا، ذگری ہم خاموش، گچکی ہم خاموش بوتا نشتا اور ایکسپٹ کتا قلات سپرمیسی ءَ۔ آئی رندا پد چی نصیر خان کہ است ذگریانی قتل عام ءَ بند کتا۔ ذگری تو مرچی موجود ایں۔ اگاں مقصد ذگریانی جنگ بو تو جنگ ءَ پچی بند کتا؟ وہدے کہ گچکی حکمران سرنڈر کو کہ گوشی ٹھیک ہے، ما ایکسپٹ کنیں سپرمیسی ءَ قلات ءَ، جنگ ہلاس بو۔ جنگ کہ ہلاس بو، یک ذگری ہم جنگ نہ بوتا۔ اے چیز ءِ بارو کسے سوچ کتا کہ اگاں مقصد ذگریانی جنگ بوتا تو نصیر خان پدا رند ءَ پدا وتی دست ءَ پچے داشت؟ مرچی ہم ذگری وت باز انت تعداد ءَ، نمازی کم آں۔ جی۔ اگر مول و مراد یوکا ذگری ٹارگٹ بوتگاں تو ذگری تو مرچی ہم اودا است آں۔ است۔ اصل مقصد آئی ءَ کہ است قلات ءِ انڈر کنگی اتت، یعنی بلوچستان ءَ متحد کنگی اتت، مول و مراد ہمے بوتا۔ ایشاں پدا مذہبی ٹولہ وتی رنگ ءَ داتا۔ بلوچانی تہا مذہبی رواداری سک، یعنی انتہائی اہم پوائنٹ ہے۔ جی۔ تو زانے کہ یک بلوچ خون بہا اگر 10 روپیہ انت، تو یک غیر مسلم خون بہا 110 روپیہ انت۔ 11 گنا آئی سرا کہ زیادہ چی بی، ڈنڈ بی، تاوان بی کہ تو یک غیر مسلم یا کہ تئی سیال نے تو آئی ءَ جتگ ئے۔ ای ایشانی مرچی تو بچار بلوچ علاقانی تہا ہندو باز بلائیں تعداد گون نشتگاں اور آزادی گون کاروبار کنگاں۔ کلاتانی مندر موجود ایں، کالی ماتا ایں۔ مستونگ آنی مندر موجود ایں، مہادیوے۔ ہنگلاج آ کاینت ہر سال وتی اجتماع کناں۔ ہچ بلوچے آناں تا مرچی اذیت نہ داتا۔ مرچی باندا ہرچی کہ ہما مذہبی آڑا بوگ ءَ انت، مکران ءَ یا دگہ بلوچ علاقانی تہا، آ تو ظاہر ہے پری پلان انت۔ جی۔ کہ بلوچ سوسائٹی ہما رواداری ءَ، ہما مذہبی رواداری، سماجی رواداری، آئی ءَ ختم کنگی انت۔ آ علاقہ کہ اودا سک رواداری بوتا، اودا ہچ وڑے، مطلب، انسانی بنیادانی چیا کہ پوائنٹسانی سرا انسان متحد بوتگاں، برابر بوتگاں، برابری ءَ۔ مرچی آ برابری ہلاس بوتا، آ وڑ نے۔ مرچی بلوچانی تہا بالکل ایکسٹریمزم پیدا۔ گوستگیں زمانگی بلوچ ءَ بچارے، مرچی بلوچ ءَ بچارے، دوئیں تہا باز فرق آں۔ 30 40 سال ساری ہم بلوچ اے وڑ ایکسٹریم نہ بوتا، مرچی باز ایکسٹریم بوگ ءَ، مذہبی بنیاد ءَ خاص کر۔ دگہ میدان تہا ہم عدم برداشت بوگ ءَ، عدم برداشت یک وجہ ہم بھی ریاست ءِ نیمگ ءَ نابرابری ہے، سماجی نابرابری ہے، دولت غیر منصفانہ تقسیم ہے، بے روزگاری ہے، سائیکالوجیکل چی ہستا، وجوہات ہستا۔ تو بازیں وجوہات ہستاں کہ آئی وجہ کہ بلوچ انون ایکسٹریم بوگ ءَ، صرف مذہبی بنیاداں نہ، بازیں بنیاداں سرا بلوچ ایکسٹریم بوگ ءَ۔ اور ریاست بدقسمتی ایش کہ ریاست ایکشن تو کاں، لیکن ہما مسائلانی ریزن ءَ نچاری اور نہ ہی آئی ریزن ءَ نہ، مطلب، آ مسائلاناں حل کنگ ءِ واسطہ کوشش کاں۔ ہر چیز ءَ طاقت ءِ ذریعہ گست دبائینگ ءِ کوشش ءَ کاں، چیر کنگ ءِ کوشش ءَ کاں۔ تو ظاہر ہے طاقت ءِ استعمال ہر جاگہ کارمرز نہ بی، بعض جاگہ طاقت ناکام بی۔ تو آئی واسطہ ڈپلومیسی، یکے ملکی قانون ءَ بہ بی، برابری ءَ بہ بی، تئی منصفانہ، دولت منصفانہ تقسیم بہ بی، قومانانی وسائل مالک کنگ بہ بی، سماجی انصاف بہ بی اور سماجی برابری بہ بی۔ اگر اے چیز بی تو یقیناً بلوچ وڑے روادار قوم دنیا ءِ تہا ودی نہ بی۔ لیکن اگر اے اڑ و جنجال ہستاں تو دیمترا مزید افیکٹ کناں، مزید بلوچانا کہ جذباتی کناں، ایکسٹریم کناں اور نیگیٹیو نیمگا براں۔ ڈاکٹر صاحب، ما زیکین و مرچی بلوچ زندگی گپا تے، ما مرچی بچاریں، ہر روچ یک نوکیں واقعہ بوگا ایں، برے زالبولانی سرا مسئلہ بی، فیمنسٹ بات کاں، برے مذہبی مسئلہ بی، برے آرٹسٹ ءِ گوما مسئلہ بی۔ گڑا ما ہمے مسئلہانا جسٹیفائی کنگ ءِ واسطہ وتی تاریخی نیمگا رویں۔ فار ایگزامپل، مارا بیرگیری ءِ واسطہ سیاسی ایگزامپل دیگی، گڑا ما رویں بالاچ نیمگا، مارا جنینانی آزادی گپ جنگی بی، گڑا ما رویں بانڑی و سمی نیمگا۔ ترا ڈاکٹر صاحب نبی کہ مرچی ما وتی ہسٹری بس یک ٹولے رنگا زرتا یا کہ بگوشاں کہ an old book for justification، پر ہسٹری کار تنہ بس ہمے پش کپتا مئے کرا کہ مرچی وتی واقعہ یا ردی باں شری باں، بس ہمیشہ جسٹیفیکیشن واسطہ وتی ہسٹری نیمگا بریں، دگہ ہچ نہ کار پش نہ کپتا مئے ہسٹری یا کہ ما دگہ کار نہ زوری چہ تاریخ ءَ۔ تئی فیوچر ءِ واسطہ تئی کرا چی پلان است؟ ظاہر ہے تو ماضی ءَ یات کرے۔ جی۔ تئی دستا وتی سیاسی واگ و اختیار بہ بی تاکہ تو آؤکیں وقت ءِ واسطہ چیزے بکنے۔ جی۔ آؤکیں وہد ءِ واسطہ تئی دستا ہچ نہیں، بلکہ تئی فیوچر، تئی چی خیال ہے فیوچر بلوچانی؟ تو چون گندگ ءَ فیوچر آنا؟ فیوچر تو ڈارک روگ ءَ۔ تو ڈارک کہ فیوچر ہے تو ہما روشن ماضی ءَ یاد بکن، شرتر نہیں۔ کم از کم دل تو وش بی کہ بھئی میں اے وڑ ہیرو بوتگا، اے وڑ یک کردے ادا کرتگا۔ جی۔ لیکن یہ انٹرنیشنلی یک چیویں تھی، اوکا بلوچی تو کنے۔ دنیا ءِ ہر قوم وتی مشاہیرانا، وتی نوٹیبل مردمانا یاد کنا۔ جی۔ زالبول بی تو ہاں دنیا ءِ ہر قوم تو کا ہستا کہ آ وتی زالبول عرب انت۔ عرب گوں گپ بجن، فوراً بی بی فاطمہ ءِ کرد ءَ یات کناں، بی بی خدیجہ ءِ کرد ءَ یات کناں، بی بی عائشہ ءِ مثال ءَ دے۔ اگر جنگجوئی ءِ نام ءَ بزورے تو فوراً حضرت عمر ءِ نام ءَ گراں، حضرت خالد بن ولید ءِ نام ءَ گراں، دیگر واریئرزانی نام ءَ گراں۔ اے دنیا ءِ ہر قوم ءِ توکا ہستاں۔ بیر گرگ ءَ بی تو مثال پیش کنے، انچو کہ بالاچ وتی بیر ءَ، وتی برات ءِ بیر ءَ گپت، ہمے وڑ ما وتی بیر ءَ گراں۔ مثال ءِ طور ءَ پیش کناں۔ انچو بانڑی جہد کو یا انو چاگلی جنگ کو، ہمے وڑ گل بی بی مزاحمت کو، مرچی مئے زالبول ہم ہمے نعرہ جنگا، ما گل بی بی وڑا مزاحمت ءَ کناں۔ اے یک انٹرنیشنل ٹرینڈ ہے۔ بچار، ہچ قوم وتی ہیرو ءَ نش موشک نہ کن۔ تو وقت ماضی ءَ بے حال کنے تو بچار ہسٹری مطلب چی ہے؟ جی۔ من مختصر سے سنٹینس تا من گوشی مختصر۔ History is the study of past in the light of present for the guidance of future. تو اگاں پاسٹ ءَ نہ وانے، تو وتی پریزنٹ ءَ ہچ سرپد نہ بئے اور تو فیوچر ءِ واسطہ ہچ پلان کت نہ کنے۔ ماضی ءَ اے وڑیں غلطی بوتگ ءَ، منی پس و پیرک اے وڑیں غلطی کرتگ ءَ، من مرچی حال ءِ توکا نشتگ آں، من چارگ آں کہ اے وڑیں غلطی بوتگ، مارا مزنیں نقصانے بوتگ۔ دیمتر ءَ آؤکیں فیوچر ءِ واسطہ ما اے وڑیں غلطی ءَ ریپیٹ نہ کناں۔ ہسٹری اصل ءَ ترا سبق داں۔ شر کاریں بوتہ ہسٹری ءَ، غلط کاریں بوتہ، دوئیں چیز موجود آں۔ انو دوئیں ترا سبق دئیگ ءَ۔ آ گوشی منی نیمگا بیا، زر ءِ یا عیاشی ءِ فلان چی بھی گداری بی، آ گوشی منی نیمگا بیا۔ تئی عزت بی، تئی راج ءِ عزت بی، تئی تاریخ ءِ عزت بی، کم از کم آؤکیں زمانگ ءَ ترا کسا غدار نہ گوشی، لہذا منی راہ ءَ بیا۔ دوئیں راہ تئی دیما انت، انو ترا وتی فیوچر ءَ جوڑ کنگی انت۔ ہسٹری توکا اے درائیں چیز بوتگ ءَ۔ ٹھیک ہے نا؟ پریزنٹ ءَ تو نشتگ ئے تو دوئیناں کس، دوئیں کرداناں، دوئیں پہلواناں کس بچارے، شیشہ ءِ آئینہ ءِ آدینک، آدینک یک نیم نہ بی، دوئیں نیم بی۔ یک ءَ تو وتا چارے، دومی نیمگا ڈارک ئے۔ ٹھیک ہے نا؟ تو دوئیں نیمگا سیل بکا۔ ہر کجا کہ تئی واسطہ بہتر اتت، فیوچر واسطہ ہما پلان ءَ بکا۔ ہسٹری تو ایک سبق آموز سبجیکٹ ہے۔ آ قومانی راہشونی ءَ کن۔ آ قومانی واسطہ راہبند پیش کن۔ اے قومانی بدبختی ہے، اردو ءَ گوشن کہ تاریخ سے کوئی سبق نہیں سیکھتا۔ تو تاریخ ءَ بایدے ما سبق بایدے بسکاں۔ گوستگیں تاریخ ءَ چاکر و گوہرام ءِ مزنیں سول وارے بوت، 70,000 مردم جنگ بوتگاں۔ نیگیٹو چیز ہے نا۔ نوں بایدے ما فیوچر ءَ چیز ءَ مکنے، بلے آئی رندا ما بار بار ہمے عمل ءَ کرتگ۔ انگت ءَ بوگ ءَ، مرچی ءَ بوگ ءَ انت، نون ہم بوگ ءَ انت، باندا ہم بی۔ انسان تاریخ ہمیشہ شموشگ کن، بے حال کن۔ چہ تاریخ ءَ وانی ضرور، تاریخ ءَ منی پس و پیرک اے وڑ کتا۔ آ زانی کہ منی پس و پیرک غلط کتا، بلے آ دیما وتی پس و پیرک ءَ کاپی کن۔ پدا ہمے غلطی ریپیٹ بی۔ ہسٹری ءِ تہا ہمیشہ غلطی بار بار ریپیٹ با۔ آیا ہٹلر ءَ چنگیز ءِ تاریخ معلوم نہ بوتا؟ ہٹلر ءَ دنیا ءِ تباہی معلوم نہ بوتا؟ ہٹلر ءَ فرسٹ ورلڈ وار ءِ تباہی معلوم نہ بوتا؟ لیکن سیکنڈ ورلڈ وار ہم بندات کتا۔ نوں تھرڈ ورلڈ وار ہم پیدا کت۔ دنیا ہم معلوم ہے کہ جنگانی تہا ہچ شری نہ، تباہی تباہی ہے، لیکن دنیا پدا بار بار جنگانی تہا وتا آماچ کن۔ تو ہسٹری یک سبق آموز سبجیکٹ ہے، اگر کسے ہسٹری ءَ بزان انت۔ منی خیال ءَ مشاہیر ءِ تذکرہ کنگ، بالاچ ءَ یات کنگ، اکبر خان ءَ یات کنگ، یا وتی گوستگیں ہیروز آناں یات کنگ غلط نہ، لیکن اے بچار اگر تئی ہیرو شریں کارے کتا تو آئی ءَ فالو بکا، اگر ہیرو غلطیں کارے کتا تو منی خیال ءَ آ ہیرو نہ، آئی ءَ ہیرو مگوش، پدا آئی ءَ فالو ہم مکن۔ ڈاکٹر صاحب، ما وتی دیوان ءِ گڈی جست ءَ کنیں۔ چونکہ ما ہسٹری ءِ سرا گپاں، بار بار لٹریچر پیداک بگندیں، ما لٹریچر اسٹوڈنٹ ہمے واسطہ۔ نوں سوال ایشی کہ ڈاکٹر صاحب وھدے کہ ہسٹری نبشتہ کاں، گڑا ڈاکٹر صاحب ءِ زبان بلوچانی زبان بلوچی ءُ براہوئی نہ انت۔ نوں چونیا بھی مئے مردماں، سک باز مردماں گپ جتگ کہ بلوچی علمی زبانے نہ انت۔ نوں ما ڈاکٹر صاحب ءَ سوال کنیں کہ آیا ہسٹری ءِ واسطہ بلوچی، براہوئی یا بلوچانی کجام ہم زبانے، مطلب ہسٹری لائق، ہسٹری ءِ توکا نبشتہ بوت نہ کاں، انچو رچ نہ آں؟ Why not? دگہ ریزن؟ Why not? بدبختی منی انت نا۔ منی بیسک ایجوکیشن کجا زبان ءِ توکا انت؟ ما مثال ءَ دین، ما پاکستان ءِ توکا نشتگاں۔ پاکستان ءِ قومی زبان چی ہے؟ اردو ہچ قوم ءِ زبان نہ۔ اردو ہچ قوم ءِ زبان نہ، آ قوم کہ پاکستان ءِ توکا نشتگانی زبان نہ، نہ بلوچ ءِ زبان ہے، نہ پٹھان ءِ زبان ہے، نہ سندھی ءِ زبان ہے، نہ پنجابی ءِ زبان ہے۔ اے یک امپورٹڈ لینگویج ہے، انڈیا اتکا ادا ہمے سرا چٹی کنگ بوتگ۔ شمارا ٹھیک، مئے سجیں ایجوکیشن اردو ءِ توکا ہے، بیسک یا انگلش ءِ توکا ہے۔ آیا اسکولانی تہا ماتی زبانانی تہا تعلیم دئیگا ہم؟ منی بیسک ایجوکیشن اول کہ من پیدا باں، منا مدرسہ دیم they عربی بوان، پدا اسکول ءَ منا دیم they Urdu بوان، انگلش بوان۔ منی ماتی زبان گار ایں، منی نیشنل لینگویج گار ایں۔ نہ ما براہوئی تہا نوشتہ کت کنیں، نہ ما بلوچی تہا نوشتہ کت کنیں۔ تو منی اسکولانی تہا تو بیار، ماتی زبانا بیار، من ترا ماتی زبان ءِ تہا لٹریچر دئیں۔ تو منا وانینتہ اردو زبان یا انگریزی زبان، تو ظاہر ہے من لٹریچر ہم ہمیشی تہا ڈیولپ کنی نا۔ انکس کہ منی اردو شر ہے، یقین بکن انکس منی براہوئی ہم شر نہ۔ بلوچی تو منی کمزور ہے، منی براہوئی شر نہ۔ تو وجہ ایش ایں کہ تئی میڈیم آف ایجوکیشن اے نہ انت۔ یک اجنبی زبان ءِ تہا، یعنی اردو زبان ءِ تہا تو وتی کورس ءَ وانگ ءَ ئے، تو اسکول ءَ تو سجیں وتی ایجوکیشن ءَ اردو، انگریزی دوئیں منی زبان نہ آں۔ بلے آئی تہا گیس من ءَ فورس کنگ بوتہ کہ ترا ہمے سبجیکٹ ءَ وانگی انت ہمے زبان ءِ توکا۔ وجہ پدا من گوشگا اوں کہ تئی دست ءَ واگو اختیار نے۔ ایدا قومی زبان یعنی ماتی زبانانا اسکول لینگویج جوڑ کنگ ءِ باز جہد بوتا۔ نیب ءِ زمانہ ہم بوتا۔ نواب اکبر خان شہید ءِ زمانہ ہم بوتا۔ ڈاکٹر مالک زی ہم کوشش کرتگاں، بلے تنیگہ مسئلہ حل بوگا نہ۔ سندھی ءَ بچارے، سندھی چونکہ اسکول ءَ وتی زبان ءَ وانی، ایون آئی شناختی کارڈ ہم وتی زبان ءَ انت۔ آئی ہر مزن مزن ادیب وتی زبان ءِ توکا کس لٹریچر ڈیولپ کرتگاں۔ بلوچی زبان ءِ توکا ہم سک باز گنجائش ہستاں۔ ہزارانی حساب ءَ کتاب پبلش بوگ ءَ، ہما نودربراں کہ ماسٹر کنگاں، بی ایس کنگاں بلوچی زبان ءِ توکا۔ لہذا پدا بلوچی زبان ءَ دیما آرگ ءَ انت۔ منی وڑیں اسٹوڈنٹ کہ سجیں ایجوکیشن آئی اردو ءَ یا انگلش ءَ، موسٹلی اردو ءَ۔ ما نوں تو منا بگوشے کہ نیشنل لینگویج من گپ جت نہ کنی، نوشتہ کاری تو آ تو ظاہر ہے منی اسٹریٹ لینگویج من گپ جنگا ہوں۔ آ تو لٹریری لینگویج لوٹی۔ ما اے الفاظاں شہ کجا بیاراں؟ منی کرا بلوچی انکس وکیبلری نے، براہوئی زبان منی کرا وکیبلری نے۔ منی دل لوٹی کہ من وتی نیشنل لینگویج ءَ یا کم از کم وتی علاقائی زبان ءِ تہا من کتابے نوشتہ بکناں۔ ٹھیک ہے نا؟ راجدپتر ءِ، بلوچ تاریخ ءَ نوشتہ بکننت۔ بلے من اے ہم زانیں کہ اول منی زبان ءِ تہا نوشتہ ایوک ءِ تاریخ ءَ کس نہ وان، پرچے کہ اے زبان ءِ وانندہ مردم کم۔ دومی، من نوشتہ کہ کت نہ کنیں زبان ءِ توکا، منی کہ بیسک ایجوکیشن زبان ءِ تہا نہ بوتا۔ تو سیاسی واک و اختیار وتی دستا بکن، پارلیمنٹ ءَ بگوش کہ بھائی شما اسکولانی تہا ایشم کمپلسری سبجیکٹ حیثیت ءَ بدے۔ تو پدا بچارے 10 سال ءِ رندا تئی وتی زبان ءِ تہا رائٹر ودی بی نہ بی۔ مقصد ایش انت کہ تو منا ایجوکیشن دے عربی زبان ءَ، تو پدا گس شمنا ای امید کنے کہ ما فرانسیسی زبان ءَ کتابے نوشتہ بکن، تو اے منی خیال ءَ پاسیبل نہ۔ مین وجہ ہمیش انت، ورنہ منی نیشنل لینگویج بلوچی اور منی علاقائی زبان براہوئی، دوئیں زبان منا سک دوست انت۔ اور دوئیں زبانانی تہا منی دل لوٹی کہ من چیزے نوشتہ بکنیں۔ براہوئی تہا من کم شاعری کرتگ ہوں۔ وتی دلے وش کنگ ءِ واسطہ، من شاعرے نہ آں۔ بلے آ گوشی نہ کہ وتی ما چی ہما بڑاس ءَ کشگ ءِ واسطہ نہ، تو بڑاس ءِ واسطہ ما براہوئی زبان ءِ توکا شاعری ضرور کرتگ ہوں، بلے آئی شاعری چو نی کہ من آئی ءَ پبلش بکنیں۔ آ من وتی واسطہ کرتگ ہوں، دگہ کس ءِ واسطہ نہ کرتگ ہوں۔ بلے منی بک سرچنگ کس کیا، آ یک دری زبان ءِ توکا ہے۔ اور ایشا منی کمزوری بگوشے یا منی پارلیمنٹیرینزانی کس کمزوری بگوشے کہ منا منی وتی زبان ءَ نہ داتگاں۔ ما مروچی ڈاکٹر صاحب گوں نشتے، مئے لہتے جست اتاں، واجہ جواب اتاں، ما وشنود بوتے۔ مارا امید ہے دگہ دیوانے ءَ کہ نندیں واجہ گوں گیشیں جست بی و واجہ چہ مردم گیشتر سکیں۔ بس واجہ، ما شمئے منتواراں کہ شما منا اینکس شرف داتگ ءَ، ارے وتی چینل ءِ توکا منا لوٹائینتگ ءَ اور من ءَ اے مطلب یک مقامے داتگ ءَ شما، اور چینکس سرپد بوتگ ءَ کہ منی انٹرویو شما کرتگ ءَ، یقیناً منی واسطہ بلائیں دلبڈی ہم ہستیں اور منی واسطہ شرف ہم ہستیں۔ شمئے من باز باز منتوار ہوں۔